Ben, donc, marhaba de nouveau. Ben, on va passer donc à l'exercice 2. Donc, on est juste. Ben, avant de commencer l'exercice 2, donc, juste هنا صلحنا هذا حبيت نقول لكم donc هذه القبيل الغلط حطينا n ابارتنا n هذه تولي n supérieur égal à 2 وهنا في الاخر مكتوبه u de k. donc فيسا شو عملنا هنا هاي. donc هنا خذينا u de k plus 1 congru à 0 modulo 4 من هذه وخذينا 2 u de k plus 1 من هنا congru à 28 modulo 100. الاولانيه ضربناها بال 25 دونك نحينا الكونغريونس وضربنا بال 25 دونك عطاتنا هذه موديلو 100 فوالا هذه 2 k بلس 1 قبيله مكتوبه 2 k والثانيه ضربنا بال 14 كما عملنا قبيله بالضبط فوالا. maintenant on a fait la différence تعطينا على اليسار 25 u de k plus 1 moins 24 u de k plus 1 donc تعطينا u de k plus 1 قلنا وهذه تعطينا 0 moins 36 تعطينا moins 36 moins 36 يعني pas un reste moins 36 نزيدوه 100 يولي 64. Voilà, donc finalement, on a montré que UN, son reste modulo 100, yama 14, yama 64, suivant la parité de N. هذا هو donc بالنسبة l'exercice 1. Alors maintenant, je passe l'exercice 2. Ben, نقراو فيسا بعضنا. هذا سي بلوتو دونك شو الفرق بين الزوز؟ الاولاني موش كلاسيك برشا سويت حاجه جديده كذا. شفت باش مرجع واحد كي راه قدامه سويت ولا كذا ما يتفاجئش. دونك تقريبا عملنا ريكورونس كيما مسنسين نعملوا حابين نعملوا تيراسيون عملنا تيراسيون اتسيتيرا. هذايا الثاني سي بلوتو كيسيون كلاسيك برشا باهيين معناتها المتداوله ديزون به فيه معناتها هذوما اللي تلقى فيه رابيل دون غروند بارتي اللي قلنا في الاريثميتيك. Donc, on considère l'équation E, donc c'est une équation à dire ax plus by égale à c. Citer le théorème permettant d'affirmer que l'équation E a des solutions. Donner une solution particulière de E, puis résoudre l'équation E. Résoudre dans Z le système S, n congru à 3 modulo 4, n congru à 2 modulo 7. 3. Vérifier que 2263 est une solution de S et montrer que 2263 à la puissance 1008 moins 1 est divisible par 28. 4. On considère l'équation E' 7x plus 4y égale mouche 1 mais 20. Démontrer que si le couple XY est solution de E', alors X est congru à 0 modulo 4. Puis résoudre l'équation E'. Soit D le PGCD du XY ou XY est une solution de E'. Déterminer les valeurs possibles de D. Déterminer l'ensemble des solutions de E', dont le PGCD est 4. Petit d, résoudre dans Z au carré du système. 7x plus 4y égale 20. Le PGCD du XY égale 4. Le PPCM du XY égale 308. Commençons par la première question. Alors, correction. Je vous rappelle donc question. Donc, considère l'équation E. Citer le théorème permettant d'affirmer que l'équation E a des solutions. Le théorème il dit que l'équation هذه عندها solution ولا لا؟ شو يقول التيوريم؟ Le premier entre eux. Premier entre eux. اسمعني. التيوريم هو التيوريم دو بيزو. شو يقول لك؟ يقول لك التيوريم اذا هذه A وهذه B وهذه C. دونك كان جات الموانزه على اليسار هز على اليمين. رد ديما دو لا فورم AX plus BY égale C. Alors, cette équation admet des solutions si et seulement si, c'est une condition nécessaire et suffisante. Mouche 7 et 4 sont primés entre eux. Si seulement si 7 et A et B sont primés entre eux, tu as dit que conditions nécessaires. Les conditions suffisantes, mais nécessaires. La condition nécessaire et suffisante est le PGCD de A et B divise C. Le PGCD de A et B divise C. Et le PGCD de A et B égale à 1, et nous premier entre eux, automatiquement, il va diviser n'importe quel nombre. Donc, c'est une condition suffisante, mais qui n'est pas nécessaire. Là, je me trouve que je 7, je 8. Je 8 ou 4. Et dans le 7, 8 ou 4, l'équation a des solutions. Le PGCD de 8 et 4 ou 2, ou 2 ne divise pas 1. Mais, quand j'ai dit, par exemple, 6, je fais 1, 6. وهذه 8 تولي 8x plus 4y égale 6 تولي عندها solution puisque le PGCD de 8 et 4 هو 2 و 2 divise 6. وهذه حكينا عليها في درس الاريثميتيك في الاخر بالكل وقت كتبت لكم هكا بدايه وكذا وفسرت لكم بشويه وقلت لكم اذا ذوما البي جي دي نتاعهم زوز موش 1
هاي سي طلعت هذه 8 وهذه 4 طلعت هذه 8 سامحوني بي دي 8 4 8 4 هو 4 قول 2 دونك نقول هذه مثلا 6 هذه 8 وهذه دونك هذه 8 بون لحظه كل واحده مثلا هذه 8 8x مثلا بلس 6 y égale 4. Ben, هنا ال 8 et 6 ne sont pas premiers entre eux. بي جي سي دي نتاعهم 2. شو معناتها ليكواسيون دي معناتها السوليسيون اللي مش هكا يقول لك لو بي جي سي دي دو ا اي بي ديفيز سي هذا. اور لو بي جي سي دي دو 8 et 6 هو 2 و 2 ديفيز 4 donc l'équation هذه عندها des solutions. Mais faites attention. Lorsque vous allez résoudre cette équation, à un certain moment في résolution باش تعملوا لام دو غوس. هكا ولا باش تقولوا دابري لام دو غوس كذا ديفيز كذا. لام دو غوس يستحق شنو؟ يستحق انه الاعداد الزوز يكونوا بريمي اونتر او. تقول لي انت هذو ماهمش بريمي اونتر او. هاي وقت قلنا اش تعمل؟ اذا هما ماهمش بريمي اونتر او تو ديفيز تو لي تيرم بار لو بي جي سي دي نتاعهم الزوز. معناتها ما تبدا تخدم الا ما تقسم الكل بالبي جي سي دي اللي هو 2. دونك ترد ليكواسيون هذه ترد 4x بلس 3y égale 2. فوالا وبعد تبدا تخدم وقت تضمن اللي يضموا له بريمي اونتر او باش تضمن على اللام دو غوس مش باش تضمن اللي عندها سوليسيون. الو نكمله. باهي هنا دونك لو بي جي سي دي دو 7 et 4 égale 1 وال 1 ديفيز 1 دونك ça veut dire que l'équation هذه عندها des solutions. Petit b, donner une solution particulière puis résoudre l'équation E. Bon, solution particulière تنجم تلاحظوها facilement. يكفي هنا باش تضرب الاكس بال1 بالموان 1 وال4 بال2 باغ اكزومبل. باهي دونك بلي ما نطولوش برشا خاطر ممكن فيناش الوقت. باهي دونك هنا ريغاردي فيسا دونك حاجه سهله نعديوها. دونك خذيت اكس ايكال موان 1 والايكغيك هي 2 ولات 7 fois moins 1 plus 4 fois 2 ça fait bien 1. Donc le couple x0 y0 égale à moins 1 2 est une solution particulière de E. قلنا شو نعملوا هنا نكتبوا ليكواسيون تاعنا 7x plus 4y égale à 1 ونكتبوا دونك شوف شو عملت هنا خدمت الكل بالاكس 0 y0 اللي نورمالمون خدمت موان 1 2 خدمتها اون جينيرال وفي الاخر عوضت دونك خليها x0 باش تكون كاني جينيرال. دونك 7x plus 4y égale à 1 ou 7 fois x0 plus 4 fois y0 égale 1. هذوك هما la solution particulière. Puis on a fait la différence terme à terme. Je ولات 7 facteur de x moins x0 plus 4 facteur de y moins y0 égale à 0. Ça veut dire que 7 facteur de x moins x0 égale à moins 4 facteur de y moins y0. Donc, en particulier, le nombre 7 divise, le 7 divise, 7 divise moins 4 fois y moins y0. Or, 7 et 4 sont premiers entre eux. Donc, d'après le lemme de Gauss, on aura 7 divise y moins y0. Ça veut dire que y moins y0 égale à 7k pour k appartenant à z. Donc, نرجعوا l'équation تاعنا نرجعوا حتى لهذه كان تحبوا هذه. تولي 7 facteur de x moins x0 égale à moins 4 facteur y moins y0 هاي اللي هي 7k. يا ما ترجع لهذه ولا ترجع من الاول بكل كيف. Ce qui donne x moins x0 égale, en simplifiant par 7, égale moins 4k. Donc finalement, x égale moins 4k plus x0 et y égale 7k plus y0. Tu as عوضت x0 بالmoins 1 ou y0 بال2. عملت vérification et voilà l'ensemble des solutions. Ben, comme loin. À résoudre dans Z خاطر n connu واحد هنا n connu واحد اللي هو n. Le système n congru à 3 modulo 4 n congru à 2 modulo 7. Ben, ايش باش نعملوا هنا؟ شكون عنده فكرة ترى؟ نحلوا القياس نردوها تشبه الإيكواسيون الأولى. regardez bien. هذه أكيد عندها علاقة باللي فات. أكيد عندها علاقة باللي فات. أولاً وهي هنا موديلو 4 وموديلو 7. موديلو 4 وموديلو 7 ماهمش أي أعداد. دونك أكيد عندها علاقة بالإيكواسيون هذه. دونك خاطر هنا باش تلقى الآن وحدك كيفاش تلقاها الآن وحدك؟ والله كان جات تشوفها ما عرفتش تذكروا التيوريم ولاها باش تعملوه بعديك في آخر الإكزرسيس
في حاله اخرى مش في هذه. كي جيت هذه 3 وهذه 3، هذه 3 وهذه في بقعه 2 3. ذكروش التيوريم اللي يقول سي ان، ذكروا ولا سي ان كونغرو ا الفا، ولا سي ان كونغرو موتيزا 3 من غادي تولي 0. بون شو يقول لك التيوريم؟ سي ان كونغرو ا 0 موديلو ا و ان كونغرو ا 0 موديلو بي والاي بي سون بريمي انتر او، alors n est congru à 0 modulo a fois b. ذكروه ولا؟ اللي هو en deux termes شو يقول لك؟ اذا n divisible par a و n divisible par b، مش بالضروره n divisible par a fois b، حكينا عليه هذا. قلنا يلزم a و b يكونوا بريمي entre eux. par exemple un nombre est divisible par 3 و il est divisible par 4. ما دام 3 وال 4 بريمي entre eux donc nécessairement il est divisible par 12. اما اذا عدد يتقسم على 4 ويتقسم على 6 مش بالضروري يتقسم على 24 كيما الدوس. علاش؟ خاطر هما مش بريمي اونتر او. باهي بقى هنا مش نفس العدد، مش نفس العدد، دونك باش نستعملوا التيوريم هذاك. باهي ريغاردي كيسون فير باش نخرجوا، تبعوني بشوي بشوي. نخرج من الدوني اللي هو ان سوليسيون دو اس ايكيفو ا ان فيريفي سي دو اكسبريسيون. دونك باش نخرج من الكونغريونس خاطر مش نفس الموديلو، دونك ما عندي ما نبي مزوز بعضهم، دونك نخرج من الكونغريونس باش نجم نخدم على الاقل عندي حاجه ما نقولها. هكا شو باش نعمل؟ لا نجم نضرب لا نجم نعمل حتى شيء، ماهيش نفس الكونغريونس. باهي دونك تعطيني ان ايكال 3 بلس 4. بلي ركزوا معايا شويه، ركزوا معايا شويه. مش كيما يبدا واحد قدامك اون فاس يغزل الوجوه والعينين والكل، كيما واحد ماهوش اون فاس. دونك نحبوا ديما نتفاعلوا باش اظن مليح شمل. باهي ما تخرجوش لهذايا، انساو هذايا. هذيك نخرج من الكونغريونس نكتب ان ايكال 3 بلس 4 كا و ان ايكال 2 بلس 7 كا بريم. مش نفس الكا، مش بالضروره هو نفسه. معقول ولا؟ باهي اثنين كي نقول ان ايكال 3 بلس 4 كا، كي نقول ان ايكال 3 موان 4 كا، صحيح ولا غلط؟ صحيح. صحيح بويسكو كا بارتيان زد، شو مشكله نقول كا ولا موان كا؟ باهي وكيف عاد نقول كا نقول اكس ولا يغريك ولا او ولا في، صحيح ولا غلط؟ صحيح. انا اش عملت؟ انا كتبت ان ايكال 3 بلس 4 كا وكتبت ان ايكال 2 بلس 7 كا بريم وحدي، وحطيت ان ايكال ان وحبيت نرجع ليكواسيون هذه، لقيتها ما تجيش بالكدا، لقيتها في بقعه الكاتر تجيني كذا، دونك صلحتها انا وحدي. هاو شرديتها. باهي اوز الاولى اش كتبتها؟ ان ايكال 3 مش بلس، كتبتها موان. لو تشوفوا علاش. وهذيك كتبتها ايكغيك، انا حر كتبتها ايكغيك، ايكغيك ابارتونون ا زد، في عوض كا كتبتها ايكغيك. المهم سي ان ايكال 3 بلس 4 كا، سي ان كونغرو 3 موديلو 4 امبليك ولا ايكيفو ا ان ايكال 3 موان 4 ايكغيك. صحيحه ماهيش غلط، افيك ايكغيك ابارتونون ا زد. ثانيا ان كونغرو ا 2 موديلو 7 ايكيفو ا ان ايكال نورمالمون نقول 2 بلس 7 بي، انا نقول 2 بلس 7 اكس avec x هاي و y appartient à z. باهي تو كي نحط n égale n نعمل ايكاليتي بيناتهم الزوز، ما تولي لي 3 moins 4y égale 2 plus 7x. Lorsque j'amène le tout dans un seul membre ونخلي الأعداد على اليمين اش تعطيني؟ تعطيني 7x plus 4y égale à quoi؟ égale 1. Et là je retrouve l'équation الأولى نتاعي. فهمتوش علاش هنا حطيت موان 4y ما حطيتش بلوس؟ اي وهذه حطيتها بلوس خاطر انا من الاول حطيت بلوس وحدي، حطيت بلوس. كي جيت نعمل في العمليه طلعت لي هنا موان في بقعه بلوس في الكوزا، طلعت لي موان، ما قلبتها قلت مالي في عوض ناخذ 4 يغريك ناخذ موان 4 يغريك، شو المشكله؟ واضح ولا؟ وفهمتش علاش هذه سميتها يغريك وهذه سميتها اكس باش تطلع بالضبط. راهو اسمه نجم تسميهاش اكس، ما تسميهاش، نجم تسمي هذه كا وهذه كا بريم، ما فماش حتى مشكله. المهم بعد تقول كا تاخذ بلاصه الاكس اللي انا لقيته هنا تو سامبلومون. خاطر شو باش نعملوا تو؟ احنا كي سيستيم هزنا ليكواسيون هذه، دونك الاكس واليغريك نلوجوا عليهم، اكس واليغريك هما السوليسيون تاع ليكواسيون هذه. دونك هاهما حاضرين، هاهما حاضرين باش ناخذ اكس والا يغريك نعوضها هنا والا هنا، هذاك باش نعمل انا. اوكي باهي كان انا هذه في بقعه اكس، في بقعه اكس سميتها بي يا سيدي، سميتها بي. باهي وهنا باش نلقى 7 بي، 7 بي باغ اكزومبل. باش نقول بي تاخذ بلاصه الاكس سهله برشا، كاني بي هي اكس سيت اون ديترمينات وناخذ اللي لقيتها هنا. فوالا دونك جو ريبيت n congru à 3 modulo 4 équivaut à n égale à 3 moins 4y avec y appartenant à z. n égale à 2, n congru à 2 modulo 7 équivaut à n égale à 2
plus 7x par exemple avec x appartenant à z. Voilà. Donc juste في بقعة k ولا حاجة كتبت x، في بقعة k prime كتبت y، في بقعة plus كتبت هنا moins، juste باش ليكواسيون تجيني كيما نحبها انا بالضبط. فوالا. دونك x لقيناه هو شنو؟ هو اللي لقيناه هنا موان 4 k. انت تاخذ يا x يا y واحدة منهم، كان تاخذ x تعوضها في الثانية ذي، كان تاخذ y تعوضها في الأولى، كيف سيرفيو ميم. بون خذيت x مثلا، دونك x هو السوليسيون دو ليكواسيون 7x plus 4y égale 1 اللي احنا لوجناه هنا. دونك الاكس هو موان 4k موان 1، هذاك الاكس. فوالا. اي بار سويت الان نرجعوا الان نتاعنا هذيا ونعوضوا الثانيه ذي اللي لقينا فيها اكس. دونك ان ايجال 2 بلس 7 فوا اكس اي اكس موان 4k موان 1. Donc, je développe, donc ça va donner moins 5, moins 28k, et voilà le n. Donc, le n, il est moins 5, moins 28k pour k appartenant à z. Ben. Mais là, il faut étudier la réciproque. Je ne sais pas si c'est l'équivalence. L'équivalence, c'est une équivalence. Donc, l'expression هذه تساوي l'expression هذه. l'expression هذه تساوي هذه. مش بالضروره هذه 8 وهذه 8 مثلا. فهمت؟ معناتها تقول لي مثلا x égale 8 و y égale 8. Donc x égale y. صحيح si x égale 8 و y égale 8 donc x égale y. نمشيو بالعكس ترى. si x égale y est-ce que ça veut dire nécessairement x هي 8 و y؟ مش بالضروره. donc là il faut étudier la réciproque. réciproque باش نخرجوا منين؟ Donc, احنا لقينا سي ان سوليسيون دو اس، اي ان كي سوليسيون دو اس مي تكتب كان سو سيت فاسون لا. اذا ما تكتبش سيت فاسون لا ما ينجمش يكون سوليسيون دو اس. دونك احنا اش عملنا كالعاده حصرنا لي سوليسيون. تبقى نخافوا ديما فماشي دي سوليسيون ولا فماشي عداد زايدين اللي ماهمش دي سوليسيون. بور سولا باش ناخذوا اي عدد تكتب سو لا فورم موان 5 موان 28 كا ونشوفوا اسكي دي سوليسيون دو اس. Donc, supposons que n égale à moins 5, moins 28k pour k appartenant à z. Donc, n est congru à moins 5 modulo 28. Donc, elle dit la congruence. n congru à moins 5 modulo 28. Je m'attends n est congru à moins 5 modulo 28. Yani n plus 5 est congru à 0 modulo 28. Autrement dit, yani n plus 5 est multiple de 28. n plus 5 est multiple de 28. Maintenant, si n plus 5 est multiple de 28, par suite, n plus 5 sera multiple de 4 et de 7. Bien, puisque tout multiple de 28 est un multiple de 4, évidemment, ou tout multiple de 28 est multiple de 7. Donc, si n plus 5 est multiple de 28, il sera aussi multiple de 4 et multiple de 7. Je mets n plus 5 multiple de 4. n plus 5 est congru à 0 modulo 4. Yani n congru à moins 5 modulo 4. Kif n plus 5 multiple de 7. Yani n plus 5 congru à 0 modulo 7. يعني n congru à moins 5 modulo 7. Or, moins 5 modulo 4. أنيس. لا جوست حابب نقول لك مسيو على يا اخي معناها مش نورمال نكتبوا خاطر بخومي اونتخ غادي ولا مش لازم. لا هذاك لا هذاك العكس انت ماشي في التيوريم. لا هذايا ماشي هذا سو نومبر اي ملتيبل دو 27 دونك اي ملتيبل نتاع اي ديفيزور دو هو ملتيبل دو 28 دونك هو ملتيبل نتاع اي ديفيزور دو 28. اوكي اي ملتيبل دو 28 دونك ملتيبل دو 4 ملتيبل دو 28 دونك ملتيبل دو 7. موان 5 موديلو 4 موان 5 موديلو 4 موان 5 كي تزيدها 8 تولي 3 صحيح ولا؟ وموان 5 موديلو 7 موان 5 كي تزيدها 7 تولي 2. دونك موان 5 موديلو 4 نجم نردوها 3 وموان 5 موديلو 7 نجم نردوها 2 et voilà vous trouvez donc que n est quoi? n est solution du système S يعني il est congru à 3 modulo 4 et en même temps il est congru à 2 modulo 7. Donc d'après ce qu'on a fait, donc S dans Z où tous les nombres s'écrivent sous la forme moins 5 moins 28k et نكتب في عوض moins 5 moins 28k كتبت 23 moins 28k puisque si n est congru à moins 5 modulo 28 donc il تزيد à 28 ou il est congru à 23 modulo 28 معناتها le reste de la division de n par 28 هو 23. voilà. ما عادش كان تحبوا رمارك صغيره هنا. شوف هنا كي نعطيك ريزولتا ساعات يعطيك ريزولتا يقول لك مثلا montrer que n congru à 3 modulo 4 ou n congru à 2 modulo 7 équivaut à n congru à 23 modulo 28 équivaut à n congru à 23 modulo 28. نجم وقتها تستعمل لك التيوريم كنت نحكي عليه بويسك عرفت الريزولتا انت. تولي وقتها ايش تعمل؟ تقول
معطاك هو قال لك هنا 23 ولا باش تكون تجي هنا تعوض 3 اكيد بال 23 اقسم 23 على 4 تلقى 3 سا سي سور واقسم 23 على 7 تلقاها 2 دونك 3 تعوضها بال 23 و2 تعوضوا بال 23 وتولي ان كونغرو 23 موديلو 4 و ان كونغرو 23 موديلو 7 وال4 et 7 sont premiers entre eux donc n est congru à 23 modulo le produit اللي هو 28 mais il faut étudier la réciproque aussi كيما هنا ريسبروك تاخذ هي نفسها فهمت شنو نقصد ولا وي لا شنو وي اي وي باهي دونك هاوش حبيت نقول مره اخرى زعما كان قال لك هنا montrer que si n congru à 3 modulo 4 ou n congru à 2 modulo 7 équivaut à n congru à 23 modulo voilà n congru à moins 5 modulo 28 برا خليها moins 5 c'est n congru à moins 5 modulo 28 باهي اش تعمل هنا تجي تعوض 3 باش باك الموان 5 هذيك اكيد هي موان 5 غير ما تخمم وتعوض 2 بالموان 5 يوليو ذوما زوز موان 5 هز على اليسار تولي n plus 5 congru à 0 modulo 4 ou n plus 5 هي بيدا congru à 0 modulo 7 et puis 4 et 7 sont premiers entre eux donc d'après ce théorème تعطينا n plus 5 congru à 0 modulo 28 بلاها نشوفوا التيوريم شويه اخر ben. Maintenant, à vérifier que 2263 est une solution de S. D'abord. Ben, bon. Bon, يكفي باش توري انه 2263 est congru à 23 modulo 28. Donc 2263 قسمناها على 28. طلعوا الكوسيون 80 ورست 23. Donc عمليه بسيطه حتى بالكالكولاتريس تعملها. Donc 2263 est congru à 23 modulo 28. Ça veut dire que 2263 est une solution de S. بالطبيعه solution de S حاجه من اثنين. يا تبين انه ce nombre est congru à 3 modulo 4 وفي نفس الوقت congru à 2 modulo 7 ولا توري ديريكتومون اللي هو congru à 23 modulo 28 puisque c'est une équivalence. احنا قلنا اي n qui vérifie le système il est congru à 23 modulo 28 donc ورينا directement congru à 23 modulo 28 وانتهى الامر. باهي maintenant اش قال لك؟ قال لك est montré que 2263 à la puissance 1008 moins 1 est divisible par 28. باهي regardez maintenant. باهي باش تعمل question précédente هذه. Vérifier que 2263 est une solution de S. À dire que 2263 est une solution de S, ça veut dire que 2263 vérifie le système S. يعني il est congru à 3 modulo 4 ou il est congru à 2 modulo 7. من غير ما تعمل calcul بالطبيعه بويسك بين اللي هو solution de S. باهي هاي تبعوني مليح تو باش نعمل. باهي ركزوا معايا باش تفهموا لي تيرنير باش نمشيو فيه. باهي اولا باش نعملوا بويسونس 1008 بويسونس 1008 منا وبويسونس 1008 من هنا اثنين. هو قال لك ديفيزيبل بار 28. باهي اش معناتها؟ معناتها اون فا مونتري كو سو نومبر كونغرو ا 0 موديلو 28. اذا ما نجمش تحصل انا شو عندكم دنيا؟ عندي هذوما عندي كونغرونس موديلو 4 كونغرونس موديلو 7 بينما حاجه بكونغرونس موديلو 28 هذه تخليك تخمم في التيوريم كنا نحكيو عليه. اذا عندك كونغرونس موديلو 4 وكونغرونس موديلو 7 ودي حاجه بكونغرونس موديلو 28 شو يجي في مخك؟ يجي التيوريم هذاك سي ان كونغرو ا 0 موديلو ا و ان كونغرو ا 0 موديلو بي alors n congru à 0 modulo a fois b si a et b sont premiers entre eux. Ben, donc اول حاجه باش نعمل puissance 1008. Ben, اش تعطينا الاولى؟ تعطينا 2263 à la puissance 1008 il est congru à 3 à la puissance 1008 modulo 4. هذه 3 à la puissance 1008 c'est un cas très particulier puisque 3 sans reste modulo 4 مش sans reste سامحوني sans reste lui-même puisque 3 est congru à moins 1 modulo 4 صحيح ولا؟ 3 نعوضوه باش نعوضوه 3 موديلو 4 moins 1 و moins 1 à la puissance 1008 اش تعطينا؟ تعطينا 1 موديلو 4 اوكي امورنا مريقله. نمشيو للثاني faire la même chose 2263 à la puissance 1008 كيف à la puissance 1008 est congru à 2 à la puissance 1008 modulo 7. اسمعوني مليح راه هنا خايبه شويه مش كيما قبيلي 3 modulo 4
بالطبيعه تذكر وقت حكينا على البويسونس كنت نحكي عليه قبيليك، قلنا عاده في البويسونس نخموا في 3 حاجات. اول حاجه والاولى نحاول نظهرك الان والموانزان، هذا خرق العاده، تظهر ان ولا موانزان تولي على بويسونس اي حاجه اموركم ريقله. اثنين نجم نستعملوا فيرما اذا الكلبي لي فوس كونغرونس اللي برومي نجم نخموا فيه فيرما. وذكروا ارجو حكينا على التاتونمون زاد الثقه في الان ولا في الموانزان حسيت ارجو راجعوا تو ما عندناش وقت خاطر باهي. دونك الحاجه الاولى ربحتنا ان قينا التروا يعني قينا الموانزان اوكي مريقلين. هنا دو موديلو 7 لاهي 1 لاهي موانزان لاهي 1 لاهي موانزان. نولي واش نعملوا؟ نوليو نعملوا كي تاتونمون نخموا على البويسونس دو 2 اللي تعطينا 1 ولا موانزان موديلو 7. يعني حتى في مخك 2 لا بويسونس ما تحكيش على البويسونس 0 خاطر بعد ما نجمش تقسم بار 0. ابدا لي بال1 2 على بويسونس 1 ما تعطينيش 1 ولا موانزان موديلو 7. 2 على بويسونس 2 4 ما تعطينيش 1 ولا موانزان موديلو 7. 2 على بويسونس 3 2 على بويسونس 3 تعطيني 8 وال8 موديلو 7 تولي 1. نولي وقتاش نعمل جو في اباريتر لو نومبر 3 يولي 1008 نقسمها على 3 en divisant 1008 par 3 شنو نلقى 336. حتى كان ما تقسمش على 3 مش مشكله تولي 1008 تساوي 3 فوا 336 بلس 5 مثلا مش مشكله. تقعد لك 2 لا بويسونس حاجه بسيطه منك 5 2 لا بويسونس 5 تقدر تعمل بالكالكولاتريس تلقاها الريست. اما 2 لا بويسونس 1008 ما تعطيكش كالكولاتريس. دونك فهمتوا ولا؟ مهم برشا لي بويسونس هذوما راهم لي زابيسي نتاع الاريثميتيك. دونك هنا نعاود نقول 3 موديلو 4 عطاتني موان 1 دونك ربحت موان 1 لا بويسونس 1008 عطاتني 1. هنا طلعت لي 2 على بويسونس 1008 2 موديلو 7 لاهي 1 لاهي موان 1. دونك جو شيرش اون بويسونس دو 2 اللي تعطيني يا 1 يا موان 1. لا بويسونس دو 2 اللي تعطيك يا 1 يا موان 1 هي 2 لا بويسونس 3. 2 لا بويسونس 3 هي 8. دونك maintenant je peux remplacer 2 à la puissance 3 par 1. Ou le 1 à la puissance 336 t'atteint donc 1. Voilà. Bien. كجات في بقعة 7 هذه 9. راهي هذه باهية زادة. راهي ولات شنو 2 à la puissance 3 موان 1. راهي ولات موان 1 وموان 1 à la puissance 336 تولي 1. فوالا. باهي. عاود شنو ولا عندنا تو؟ ولا عندنا 2263 à la puissance 1008 est congru à 1 يعني moins 1 est congru à 0 modulo 4 d'après la première. Kif kif 2263 à la puissance 1008 moins 1 est congru à 0 modulo 7. وعندي 4 et 7 sont premiers entre eux. D'après le théorème du cours, ما عندوش اسم التيوريم هذايا. D'après le théorème du cours, on aura tout ce nombre est congru à 0 modulo le produit اللي هو 28. Est-ce que ça c'est clair? Oui. Bien. Alors, on passe à la question suivante. On considère dans Z au carré l'équation E'. 7x plus 4y égale à 20. Bon, il y a deux questions. Démontrer que si x, y est solution de E', alors x est congru à 0 modulo 4 d'abord, puis résoudre l'équation E'. Ben, donc, je vais me donner, il y a x, y solution de E'. Alors, je vais x, y solution de E'. Je 7x plus 4y égale 20. Donc, ici, alors, on n'a pas besoin d'équivalence. Donc, l'hypothèse est 7x plus 4y égale 20. Alors, nous avons dit que x est congru à 0. X est congru. Donc, x à l'issar. 7x à l'issar égale à quoi? Égale 20 moins 4y. Je m'attends 20 moins 4y. Qui m'a dit 20 moins 4k. 20 moins 4k, 20 moins 4p, 20 moins 4. Donc, deux congruences. Je dois lire. Tu dis 7x est congru à 20 modulo 4. 7x est congru à 20 modulo 4. Or, 20 modulo 4, il y a 0, puisque 20 est multiple de 4. Je vais mettre 7x est congru à 0 modulo 4. Maintenant, on va 7, donc il suffit de lemme de Gauss, puisque 7 et 4 sont. Je vais 7x congru à 0 modulo 4. Autrement dit, 4 divise 7x. 4 divise 7 fois x. Et puisque 4 et 7 sont premiers entre eux, donc d'après le lemme de Gauss, 4 divise x. يعني x est congru à 0 modulo 4. Voilà. واضح ولا؟ Ça va? Ça va. Ben. Alors maintenant on va résoudre l'équation E'. شوف هنا هي الطريقة الثانية pour résoudre une telle équation à x plus y égale à c
من غير ما تستعملوا كلام دو غوس الاولين الطريقه الاولى، من غير ما تستعملوا السوليسيون بارتيكولير. كيفاش؟ باهي الور مو قلنا احنا سي اكس يغريك السوليسيون دو او بريم، الور اكس كونغرو ا 0 موديل 4، دونك اكس لقيناه الاكس، اكس كونغرو ا 0 موديل 4 معناتها اكس ايغال 4 فوا ك بريم افيك ك بريم ابارتونون ا زد. فوالا هاكا لقينا الاكس. اش قاعد؟ يغريك نرجعوا ليكواسيون تاعنا، نعوض كيما نعملوا كيما نعملوا في الميثود الاخرى، نعوضوا x parce qu'on a trouvé les 4 k'. Donc, tu dis 7 fois 4k' plus 4y égale 20. Donc, 4y, tu as 20 moins 28k' et on divise par 4. Donc, on va trouver y égale 5 moins 7k'. Nous avons vérification qui est c'est une implication à dire. Donc, nous avons vérification. Donc, 7 fois x, x, moins 4 fois y. Donc, vous faites le calcul, vous trouvez que c'est 20. Donc, S dans Z au carré, tous les couples s'écrivent sous la forme 4k', 5 moins 7k'. Voilà. Donc, c'est une autre méthode pour résoudre l'équation de la forme AX plus BY égale C. Mais il y a une solution particulière. Mais il y a une solution particulière qui m'a chauffé. Ben. تبقى مجموش هذه نعملوا عليها برشا، تقول هاو خير من الاخرى وفيها اقل خدمه من الاخرى، ما نجمش تعمل عليها برشا. هاو علاش؟ ا سيرتان مومون هنا كي باش تلوج على الاكس tu es obligé هنا par exemple راه مش ديما يجيك هنا موديلو معناتها هنا بون اللي منعنا انه 7 و 4 سون برومي اونتر او، ينجموا يجوك زعداد ماهمش برومي اونتر او. واضح ولا لا؟ المشكله انك هنا تصور عدد كبار، هنا تلقى 37 ولا كذا، باش تعدى من 37 اكس لاكس، مو باش تضرب بالانفيرس، باش تضرب بالانفيرس، تنجم الانفيرس ما تلقاوش، ولا يكون ما عندوش انفيرس اصلا مع الاخر، ومو مش بريمي اونتر او، مش بريمي اونتر او، مش تلقى انفيرس. هذيك المشكله. دونك ما نجموش. دونك هذه لا ميثود elle sera toujours guidée كيما هكا. نقول لك montrer que si x y est solution de prime alors x est congru à 1 ولا 2 ولا 3 ولا اللي هو موديلو، بعد يقول لك résoudre. سي لا ميثود على الفيت هذيك مازلت مانيش فاهم شويه كيفاش نقلنا من 7 اكس تيجال 20 و 4 y 7 اكس تيجال 0. تبع اوصل الفلاش من هنا لهنا. الور هذه الايكغيك حسبها كاين كا، خاطر سنسنا بالكا احنا كا، حسبها كاين 7 اكس ايكال 20 موان ولا بلوس 4 كا، مش لازم تولي كونغريونس. اش تولي في الكونغريونس؟ تولي 7 اكس كونغرو ا كوا 20 موديلو 4 هكا ولا؟ فوالا. وال 20 موديلو 4 قداش؟ 20 كي تقسم على 4 اي سافا يعطيك ريز زيرو. فوالا. نكملوا. Question suivante. Soit D le PGCD de XY, alors مش XY comme les solutions de E', اللي يحكي عليهم. Déterminer les valeurs possibles de D. Donc باش نخرجوا من الدوني اللي هو D le PGCD de XY avec XY comme solution de E'. On va déterminer les valeurs possibles de D. عادة في les questions هذوما نعملوا الكومبينيزون. عادة في les questions اللي نجيو نلوجوا على PGCD de deux nombres variables. De nombres variables qui m'a 2n plus 5 ou 5n plus 6. Qui dit on a le PGCD نتاعهم شنو نقولوا؟ نقولوا soit d le PGCD de ces deux nombres. كيفاش نلقاو d؟ نقولوا donc d divise هذا et d divise هذا. وبعد donc d divise اي كومبينيزون بيناتهم الزوز. ونلوجوا على الكومبينيزون اللي تعطينا عدد كونستون. كيما عملنا قبل. واضح ولا لا؟ فوالا. هكا نقولوا soit d le PGCD de xy donc d divise x et d divise y. Avec x, il y a n plus 2, ou y, il y a 2n moins 5. Donc, d divise une combinaison de tous les autres. Là où j'ai une combinaison, je vais faire n. Je vais d divise 10 ou d divise 5. Donc, nous allons donner le PGCD de xy égale d. Donc, d divise x et d. Le PGCD de xy égale d, donc d divise x et d divise y. Donc, je vais la combinaison de xy. اللي تنحي لي الفاريابل. ما باش نرجع بكم شويه الاكس واي. اوزو اكس واي شنو؟ اوزو اكس واي. اكس هي 4 كابريم والواي هي 5 موان 7 كابريم. نحكيو على السوليسيون دو او بريم هذوما. دونك نورمالمون سي دي ديفيز 4 كابريم ودي ديفيز 5 موان 7 كابريم، شو باش تعمل انت؟ باش تضرب الاولى بال7 وتضرب الثانيه بال4 باش تنحاو. مش هكا باش تعمل؟ باش تعمل كابريم. وي.
اما انت ما تخرجش تضيع في وقتك علاش؟ خاطر اكس يغريك اللي تحكي عليهم مش اي اكس يغريك، ما بداش ليكزارسيس باكس يغريك هذوما، لا بدا باكس يغريك لي سوليسيون دو بريم. معناتها كي نقولوا لو كوبل اكس يغريك لي سوليسيون دو بريم يعني حاجه من اثنين، يا اما اكس تساوي هذه واي تساوي هذه، والا 7 اكس بلس 4 يغريك ايكال خذ اللي تحب انت. انا باش ناخذ الكومبينيزون هذه طول، بويسك تحكي لي على اكس يغريك لي سوليسيون دو بريم يعني الفيريفي 7 اكس بلس 4 يغريك ايكال 20. دونك علاش نلوج على الكومبينيزون هي موجوده. فوالا هوش قال لك اكس يغريك سوليسيون دو او بريم. فوالا اش معناتها؟ معناتها اون اورا 7 اكس بلس 4 يغريك اوتوماتيكمون يقال 20. Mais si d divise x et d divise y, donc automatiquement il divise 7x plus 4y اللي هي 20 puisqu'on parle de x y de ma solution de E'. Mais le d divise 20. Les diviseurs de 20 فيهم le positif, فيهم le négatif, mais d c'est le PGCD donc il est toujours positif. Donc d c'est un diviseur positif de 20. Il y a 1, il y a 2, il y a 4, il y a 5, il y a 10, il y a 20. Petit c. Détermine l'ensemble des solutions de E' dont le PGCD égale 4. bon هذه مش نقول مع الاسف على الوقت، هذه يلزمها حكايه، لازمكم تركزوا مليح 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 مليح. وهما زاد كيسيون هذه والكيسيون اللي بعدها، دونك باش ما نقصوش كما قلنا، ما نقولش نعرف في السيونس اخرى، نزيدوا حتى شويه بعديك اذا ما يقلقكمش. باهي الور اسمعوا مليح مليح. وماذا بيا بعديك معناتها بعد ما نكملوا حدكم، بعد ما وقت تحبوا انتوما ترجعوا لي سيونس نتاع الاريتميتيك اللي خدمناهم في البارتي نتاع الكور، مش لي زيكزارسيس، مش ليكزارسيس في البارتي كور، ليكزارسيس اللي فيه فما ما نعرفش، هو خذيته من الكتاب، هنا مكتوب اكزارسيس كذا باج من الكتاب، فيه A والبي اون فونكسيون دو ان، واحده ما نعرفش 2 ان موان 3 والاخرى 5 ان بلس 3 ولا حاجه كيما هكا. قال لك من الاول ديتيرميني لي فالور بوسيبل دو دي، وبعد ديتيرميني سويفون ان لو بي جي سي دي دو اي بي. يعني نفس اللي نخدموا فيه تو، حطوا هذاك قدامكم بعد وحطوا هذايا قدامكم، خاطر فما اون بيتيت ديفيرونس. وراه واحد من نجم نقول واحد الميتريز الحكايه هذيا الا ما يحط اكزومبل من الكا هذايا ومن الكا الاخر، باش ما يتفاجئش بكا يقول شبيه غاديك مشيت معنا وهنا قعدت مشكله. دونك حطوا لي دو اكزرسيس مع بعضكم، الاخر مشى معنا بالكدا، هذا باش نلقى فيه مشكله صغيره. باهي الو وي باهي. Donc, السؤال هو déterminer l'ensemble, donc il faut travailler par équivalence. ما نجمش تخدم par équivalence pour faire la réciproque. Déterminer l'ensemble des solutions de E' dont le PGCD égale 4. Vous voyez que هنا مبدئيا إذا تاخذ x y solution de E', PGCD نجم يكون يا 1 يا 2 يا 4 يا 5 يا 10 يا 20، tout est possible. لا نحبوا نطلعوا les solutions de E' اللي الPGCD نتاعهم 4 بالضبط. هما les solutions de E' أنا هما هذوما اللوط. شفتوا تبعوا في الفلاش ولا هذوما الزوز. x égale 4 k prime و y égale 5 هذوك هما لي سوليسيون دو بريم. تبقى هذوك كان جرب انت وحدك تفاري لو ك بريم، لو تلقى بي جي سي دي يطلع مره 1 مره 2 مره 4 مره 5 مره 10 هكاك، كل مره كيفاش نجم يطلع اي واحد من هذوما. احنا نحبوا نطلعوا انهم باش نغربلوا لي سوليسيون هذوما ونطلعوا منهم سولومون لي سوليسيون اي بي جي نتاعهم 4. باهي دونك زيد باش نزيد توا نخير نقف هنا توا وهو باش نبعث لكم ليان باش نكملوا به جوست كيسيون هذه والكيسيون اللي بعد خاطر سافا ساريتي توا. بون جوست نبداو هنا مادام وقفتين. دونك بي جي دي باش نخرجوا من الدوني لو بي جي دي دو اكس يغريك ايكال 4. شو معناتها بي جي دي دو اكس يغريك ايكال 4؟ يعني 4 ديفيز اكس اي 4 ديفيز يغريك، وهذه كما قلنا بكري سو ني با اون ايكيفالونس، خاطر سي 4 ديفيز اكس اي 4 ديفيز يغريك ça veut pas dire que 4